حضراتاں وش اتک کناں، ایجوکیشن آفیسر۔ اور مئے مول و مراد مرچی شمئے زحمت دئیگ ءَ آ ایش انت کہ مرچی 4 مارچ ایں۔ 1 مارچ ءَ چی مئے تعلیمی سال ءِ آغاز بیتہ پوریں بلوچستان ءَ اور ڈسٹرکٹ گوادر ءَ ہم۔ اے 1 مارچ ءَ چی کہ تعلیمی سال آغاز بیتہ، گڑا ما وتی داخلہ مہم ہم آغاز کتہ، انرولمنٹ کیمپین ہم ما آغاز کتہ 1 مارچ ءَ چی، یعنی مرچیگ ءَ چی 3 روچ ساری۔ ما درستاں چی ساری وتی میٹنگ کتہ، وتی ایجوکیشن فیلڈ آفیسراں گوں، اور ایشی چی علاوہ مرچی مئے کلسٹر ہیڈاں گوں میٹنگ بیتہ۔ اے کلسٹر ہیڈ ادا موجود آں، مئے male female head masters, head mistress, principles موجود آں، مئے ڈپٹی ڈی اوز موجود آں، ڈی او ای فیمیل میڈم بلقیس موجود ایں۔ سو ما پلان اے کتا، پلان چاک آؤٹ کتا، یک پلان اے آلریڈی شمئے دستا ایں، اے کہ شمارا گون ایں۔ ایشی توکا مئے ڈائریکٹریٹ ءَ چی مارا اے پلان دئیگ بیتہ انرولمنٹ کیمپین ءِ داخلہ مہم ءِ حوالے ءَ۔ نی ایشی توکا ہر چیز کہ ہستاں، آیاں ما کمے شیئر کناں شمارا گوں، اور آئی ءَ چی رند پدا گڑا ڈسٹرکٹ گوادر ءِ حساب ءَ مئے پلان چی ایں، آئی ءَ ما کہ ہستیں گوشاں۔ اے وہد ءَ مارا کہ ٹارگٹ دئیگ بیتہ کچی کلاس ءِ، ہر سال کچی کلاس ءِ مارا ٹارگٹ دئیگ بی کہ شما انچو چک بیارے داخل بکنے کلاس 1 ءَ، کچی کلاس ءَ۔ امبری گیں کہ مارا ٹارگٹ کہ دئیگ بیتہ، آ 4972 ایں۔ 4978، 78 ایں۔ اے مئے ٹارگٹ ایں۔ یعنی اگر ما راؤنڈ فگر ءَ بگوشیں گڑا کوئی 5000 چک مارا کچی کلاس ءَ داخل کنگی ایں اے سال ءَ، 5000۔ اچھا، مئے ڈسٹرکٹ گوادر ءِ تہا اے وقت ءَ سرکاری اسکولاں 35295 چک انرول ایں، 35295 چک انرول ایں سرکاری اسکولاں۔ مئے سرکاری اسکول چنتاں؟ 313۔ 313 مئے ڈسٹرکٹ گوادر ءِ سرکاری اسکولاں۔ 313 اسکولانی توکا 35200 ءِ نزیکا مئے چک داخل آں۔ پرائیویٹ اسکولاں، 20 25 پرائیویٹ اسکولانی انرولمنٹ ءَ ما کہ ہور کنیں، گڑا آ کوئی 10000 ءِ نزیکا آیاں۔ پرائیویٹ اسکول ءِ چک 10000 ءِ نزیکا باں۔ تو اے دوئیناں کہ ما کاؤنٹ کنیں، 35000 و 10000، اے کوئی 45000 باں، 45000 چک گورنمنٹ اور پرائیویٹ اسکولاں ڈسٹرکٹ گوادر ءِ گاں داخل ایں۔ اے وقت ءَ ما شمئے گونا گپایاں۔ نی اے ٹارگٹ مارا دئیگ بیتا۔ اے گورنمنٹ اسکولانی واسطہ مارا اشانا داتا کہ شما 5000 نوکیں چک کچی کلاس ءَ کارے داخل بکنے۔ ہما کہ آؤٹ آف اسکول آں، ہما کہ they have never been to school، اسکول ءَ نہ بیتگاں، 5 سال ءِ، 4 سال ءِ چکاں اشانا شما کسیں داخل کنے۔ اچھا، نی پلان اے 5000 چکانی داخل کنگے واسطہ اسٹریٹجی پلان اے مارا ڈائریکٹریٹ ءَ چی دئیگ بیتا کہ اے کاراں شما بکنے، سو that آ چک کہ ہستیں اسکولاں بیاینت۔ اچھا، چونائی بیسیکلی اے پلان یک اویئرنس پلان اے، یک آگاہی مہم اے، یک مارا میسج اے کنوے کنگی ایں ہما مردماں، سوسائٹی ءِ ہما اسپیشلی مارجنلائزڈ کلاس ءَ یا الٹریٹ کلاس ءَ کہ آ سرپد نہ ایں کہ تعلیمی سال شروع بیتا 1 مارچ ءَ چی، ما سرکاری اسکولانی گپایاں کہ 1 مارچ ءَ چی تعلیمی سال شروع بیتا، مارا چک داخل کنگی آں۔ تو آیانی واسطہ بیسیکلی اے یک اویئرنس ءِ ما ایڈووکیسی ءَ کنگا ایں۔ بنیادی صورت ءَ مثلاً ما اے وڑیں کارے کنگا نہ ایں کہ ما رویں، چکاناں زر دئیں کہ بھئی 2 2 ہزار، 5 5 ہزار، ایشی ما فنانشل اسسٹنس کنیں، اے چک کئیتیں ادا وانی۔ مئے بنیادی اے پلان اے، اے کہ انرولمنٹ کیمپین ءَ ما ہر سال کنیں، آ اویئرنس اے، صرف آگاہی اے، یک پیغامے دئیگی ایں۔ اچھا، ما ایشی ءَ شمئے گوں شیئر کناں، شمئے کرا آلریڈی ہستیں کہ ڈسٹرکٹ لیول ءَ ما چی چی کنیں۔ نمبر 1، 25 فروری 2025 ءَ ما meeting of district enrolment committee ءَ ما میٹنگ کتا، ٹھیک ہے، ادا آلریڈی ما میٹنگ ءَ ڈن کتا، وتی ٹارگٹ اے ما گتا 25 فروری ءَ۔ Dissemination of cluster and school level committee plan انی واسطہ اے ما مرچی میٹنگ کتا، شمئے آئیگا چی ساری اے درک کے نشتگاں، مئے کلسٹر ہیڈ آں، ہیڈ ماسٹر آں، ہیڈ مسٹریس آں، مختلفیں اسکولانی ڈسٹرکٹ ءِ۔ اشاں گوں ما شیئر کتا کہ شمارا وتی اسکول لیول ءَ چی کنگی ایں۔ اسکول لیول ءَ چکانا کلاس 1 ءَ کچی ءَ داخل کنگ ءِ واسطہ کجام اسٹریٹجی پلان کنگی ہیں؟ واک کنگی ہیں، سیمینار کنگی ہیں، کمیونٹی موبلائزیشن کنگی ہیں، کونسلر چوں انوالو کنگی ہیں، ایم پی اے چوں انوالو کنگی ہیں، ڈی سی، اے ڈی سی انوالو کنگی ہیں، ہما این جی اوز ہستاں انوالو کنگی ہیں، پیرنٹس چوں انوالو کنگی ہیں۔ ایشی ایک اسٹریٹجی ادا کہ استیں بنائیں تا۔ اور ایشی توکا شمے میڈیا ءِ سکیں باز اہمیں رولے۔ میڈیا ءِ گوں پریس بریفنگ ما ہر سال دو رندا کننے۔ مطلب یکے و پری انرولمنٹ کیمپین ما پریس بریفنگ کنیں، اے پری ہیں۔ یعنی ما لانچ کنگا چی ساری وتی پریس بریفنگ کہ اے مئے ٹارگٹ ہیں 5000 ہیں۔ نی دو ماہ کہ گوزی اپریلا چی رند گڑا ما پدا یک میٹنگے کنیں یا ہمیں پریس بریفنگے کنیں یا ما شمارا انفارم کنیں کہ whether we have been able to achieve our target or not۔ مارا ہمیں ٹارگٹ کہ دیگ بیتا، ما کلیم کنگا ایں کہ ما اے ٹارگٹ اچیو کنیں، 5000 نا کچی گونڈواں داخل کنیں، بلکہ مئے کوشش ہمیں بی کہ ما وتی ٹارگٹ ایکسیڈ بکنیں، ما دیما برویں، 5000 چی گیشتر چک ما کچی کلاسا ڈسٹرکٹ داخل بکنیں، ما پدا شمارا ایشی انفارم کنیں۔ ٹھیک ہے، گوستگیں سالا مارا ٹارگٹ دیگ بیتا، ما اچیو کتا۔ E M I S, education management information system ہستیں، ادا نوید صاحب ہیں۔ اے ہرچ چکے کہ داخل بی مرچی باندا، آئی نام، پت نام، ڈیٹ آف برتھ، آ درو کمپیوٹرائزڈ ہیں۔ آ پوریں سسٹم آن لائن آ موجود ہیں کہ انچو فیکیں دیگ بیت نہ کنتے۔ اچھا، اے ڈسٹرکٹ لیول ءَ مارا میڈیا بریفنگ کنگی ءَ، انرولمنٹ کیمپین ءِ وتی کمیٹی بنائیں تا، ایشی چی علاوہ واک کنگی ایں، ما واک ءِ پلان کتا، نی شما گندے آؤکیں روچاں کہ مختلفیں اسکولاں چی واک درکایاں، ٹھیک ایں، بوائز گرلز اسکولاں چی واک درکایاں، اویئرنس واک باں۔ لاؤڈ اسپیکر یک چیزے کہ مئے شہر ءَ گاڑی تریتیں، لاؤڈ اسپیکر ءِ ذریعہ اعلان بی کہ بھئی داخلہ مہم اسٹارٹ ایں، وتی چکانا داخل بکنے۔ ایشی ءَ بھی ما انی کنیں۔ اے کہ وتی میٹنگ ءَ چی رند ادا ما ہلاس کنیں، ما پدا لاؤڈ اسپیکر والے ءَ بھی انی لانچ کنگا ایں، آئی ءَ شمے دیما کنیں۔ ایشی چی علاوہ ٹری پلانٹیشن چونائی ءَ بھی گوادر ولنریبل ایں، ما شما زانیں کہ انیگیں کلائمیٹ چینج ءِ حساب ءَ بھی چنچو۔ تو ما شروع ءَ چی فرام ڈے ون ما اے انرولمنٹ کیمپین کتا، ما ادا ٹری پلانٹیشن آئی ءِ یک بہرے انٹیگرل پارٹ کتا۔ ایشی ءَ بھی مرچی ما لانچ کنیں، ٹری پلانٹیشن ءَ بھی اسکول آنا جنگلات گونا مئے کوآرڈینیشن ہستیں، محکمہ ءِ آئی ءَ ما مختلفیں اسکول آنا ٹری پلانٹیشن ءِ ہم مہمے شروع کنگا ایں مرچیگا چی۔ ایشی چی علاوہ ما بینر جنیں مختلفیں جاگہاں، مین شاہراہ ءِ چوراہانی سرا اودا بینر جنیں ہمیں انرولمنٹ کیمپین ءِ حوالے ءَ۔ تو اے پوریں پلان ایشی چی علاوہ ڈسٹرکٹ ءِ چی علاوہ پدا کلسٹر لیول ءَ مئے پلان ہستاں۔ اے کلسٹرانی یک کلسٹر یہ توکا مطلب ہائی اسکول ءِ، آئی ہیڈ ماسٹر ایں، ہیڈ مسٹریس ایں، آئینی مڈل اسکولاں یا پرائمری اسکولاں آ یک کلسٹر یہ توکا کاینت۔ نی اے کلسٹر ءِ پلان پدا آ وتی میٹنگ ءَ کننت، مرچیگیں میٹنگ ءَ چی رند آ ہر کلسٹر ءِ ہائی اسکول ءِ وتی پرائمریاں اور مڈل انگو نندی میٹنگ کن اور وتی پلان ءَ چاک آؤٹ کن کہ آ چی کنت۔ انچو کہ ما ڈسٹرکٹ لیول ءَ کنگا ایں، آ کلسٹر لیول ءَ کن۔ لائک وائز اسکول لیول ءَ بھی، اسکول لیول ءَ میٹنگ باں۔ پیرنٹس آں گوں میٹنگ کناں، P T S M C, parents teacher school management committee ءِ مئے سجہیں اسکولاں ہستیں۔ 313 گورنمنٹ اسکولاں، 313 اسکولاں والدین کمیٹی ہستیں۔ آ ہما والدین کہ آیانی گونا ما میٹنگ کنیں، پدا ایشی ءِ انرولمنٹ کیمپین ءِ حساب ءَ، اور ہر سال گوشیں ڈور ٹو ڈور، بلکیں یک مئے یک دگہ یک آسپیکٹ۔